مان پروين رند آهيان. ڊسٽرڪٽ دادو ۾ مان رهندي آهيان. مان ڊسٽرڪٽ دادو ۾ رهندي آهيان پروين رند آهيان B S N H O آهيان. صبح جو جيڪو آهي سو وارڊن فرين آئي ان سان گڏ عاتقه آئي منهنجي روم ۾ داخل ٿي ڪري مون کي گهٽا ڏيڻ لڳي مون کي مارڻ لڳي مون کي الاهي تشدد مون تي ڪين جيڏي مهل مان رڙيون ڪري مان ٻاهر ڀڳس مون کي ٽي چار دفعا مون کي ڀت ۾ هنيو ويو ۽ جيڪا عاتقه اها به چئي ڪجهه ناهي ڪجهه ناهي ڪجهه ناهي سڄي هاسٽل ڏسي رهي يونيورسٽي ڏسي رهي ليڪن ڪنهن ڪجهه به نه چيو عذرا صبح ميڊم عذرا آئي مون کي ان سان ملايو نه پيو وڃي ۽ چيو ويو ته ليڊيز پوليس گهرايو هن کي سائيڊ تي ڪيو ليڊيز پوليس گهرايو هن تي سائيڊ ڪيو جيڏي مهل ميڊم عذرا سان مان پاڻ ڀڄي ڪري وڃي مان ان سان مليس مان روئي ان کي دانهن ڏني ميڊم عذرا چيو ٺيڪ آ توهان جو انصاف ٿيندو مون کي اڃا تائين انصاف نه مليو منهنجي جان کي خطرو آ مان سيف نه آهيان اسان اسٽوڊنٽ جيڪي آهيون يا هائوس آفيسر جيڪي به آهيون اسان هتي يونيورسٽي ۾ سيف نه آهيون اسان کي خودڪشي جو نالو ڏنو ويندو آ اسان کي ماريو ويندو آ هي پاڻ پنهنجي هٿن سان اسان کي ماريندا آهن. جڏهن اسان هنن جي ڪا ڳالهه ڪا ڊمانڊ ناهيون مڃيندا هي اسان کي ماريندا آهن. ڇا ڇا سبب مين سبب ڇا آهن؟ مين سبب اهو آهي غلام مصطفيٰ راجپوت ڊائريڪٽر آهي جيڪو اسان کي هراسمينٽ ڪندو آهي ڪيو هئي اڃا تاڻي ڇوڪرين کي ڪندو آيو آهي جن جي خلاف مون ايڪشن کنيو مون ايپليڪيشن درج ڪرائي سر صالح کي ڏني وي وائيس چانسلر کي ڏني ميڊم فريده وڳڻ کي ڏني جن جو ڪو به اڃا تائين ريسپانس نه آيو ان کان علاوه جيڏي مهل انهن جي اسان ڳالهيون قبول نه ڪيون سي اسان کي فيل ڪيو ويو الاهي ڇوڪرين کي فيل ڪيو ويو جڏهن انهن جي ڊمانڊ پوري نه ٿي ته. ڪهڙي قسم جا ڊمانڊ ڪندا آهن هتان جا انتظاميا؟ چوندا آهن اسان سان دوستي رکو فرينڊشپ رکو ٻاهر ڊنر تي هلو اسان سان گڏ نائيٽ گذاريو الاهي الاهي. ان ۾ ڪير آهن مک ڇا ٿا سمجهو ڪهڙا ڪردار آهن؟ Vice chancellor. Vice chancellor sir Saleh اسان سان پرومس ڪيو هو ته ان کي اسان سيٽ تي لاهينداسين نه لاٿو ويو وائيس چانسلر کي دانهن ڏني وئي ان به نه لاٿو. ميڊم فريده وڳڻ هئي جيڪا ان به نه لاٿو ڪنهن به ايڪشن نه کنيو ملي ڪري جيڪو آ سو اسان کي هتي ٽارچر ڪيو ويندو آ 6 سال اسان کي يونيورسٽي ۾ ٿي آ ليڪن ٽارچر ڪيو ويو هميشه ڪيو ويو اسان کي اڄ ته هنن اسان کي ماريو بلڪه ڪوشش ايڏي گلو دٻائي منهنجو مون کي ماري مون کي ڇڪي ڪري ٻانهن کان ايڏي کيچي فرين ميڊم فرين ان سان گڏ عاتقه هئي واٽ ثبوت به آهي وارڊن اڇا توهان سمجهو ٿيون هتي ڪافي ڇوڪرين سان ائين ڪن ٿا؟ سڀن سان ڪن ٿا سڀن سان ڪن ٿا جيڏي مهل چيو ٿو وڃي ته ان ٽائيم ۾ هي اهو ئي چوندا آهن اسان توهان جي ايڊميشن ڪينسل ڪنداسين اسان توهان کي سپلي لڳائينداسين سپلي ڪري انهن کي فيل ڪيو ويندو آهي. تيسري جيڪي واقعا ٿين ٿا خودڪشين جا سمجهو ٿا اها خودڪشي ناهي اها خودڪشي ناهي اهو هي ماريندا آهن جڏهن هنن جون ڊمانڊون پوريون ناهن ٿينديون ملي ڪري سڀ ماريندا آهن يونيورسٽي وارا هاسٽل وارا وارڊنس هجن ڪير به هجي. ملي ڪري ماريو ويندو آهي پوء هن جو هن کي خودڪشي جو نالو ڏنو ويندو آهي. هاڻي ڇا ٿا ڇا آهي ڊمانڊ ڇا اٿو؟ مان ميڊم عذرا پيچوهي سان مليس هن مون کي چيو انصاف توهان کي ملندو مون کي ٻه ٽي گهنٽا ٻاهر ويهاري ڇڏيائين اندر نه گهراين مون کي انصاف نه ڏنن ان کان پوء فريده وڳڻ مون کي گهرايو ان جي سامهون به ميڊم فريد جيڪو آهي سو مون سان تيز ڳالهايو حد کان وڌيڪ ان کي مون رڪارڊ ڏيکاريا مون وائس ٻڌايا مون وڊيوز ڏيکاريون پوء به انهن جيڪو آهي سو ڪا ڳالهه نه مڃي اڃا به مون کي بليڪ ميل ڪيو ويو.